السلام علیکم، میں محمد لقمان، تساݙے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ٹھیک ہوسو، اللہ کرم سے اینڈ فضل سے۔ ویور، اڄ ذرا مطلب کہ کورا پالا، یقین کرو جݙݨ میں ولاگ کریندا پالا ضروری ہوندے۔ کل جیڑھا کیتے میں سورج ہا پیا، اڄ سورج ہی کائنی، اڄ کورا پالا، یقین کرو ݙیکھ گھنسو موسم دا ساݙا حالات چیک کر گھنسو، ٹھیک ہے۔ اڄ میں ویندا پیاں ہک بندے کرے، ڄل کے ݙکھلیندے ہیں بچت مسجد، بندے کرے ویندا پیاں، میرا ملیر آیا پیا، اونکوں کرے، ٹھیک ہے۔ جیڑھے نویں آئے پئے، میکوں پہلے فیس بک تے فالو کر گھنو، یوٹیوب تے آئے پئے سبسکرائب مارو۔ ڄلدے پئے ہیں مزید ویڈیو تہاکوں خاص ݙکھلیندے والا۔ ڄل کے ݙکھلیندے تہاکوں مسجد دا کم کتھاں پڄا ودے۔ ٹھیک ہے، ماشاءاللہ، باقی میں وی لو you, ٹھیک ہے، جیڑھے میکوں سپورٹ کریندے۔ ماشاءاللہ، موسم ݙیکھ گھنسو کینجھا موسم ہے اڄ۔ موسم، ہم پہنچ چکے ہیں مسجد کرے۔ یار ریتے وچ جیڑھا چھوہر اتھوں کرے، اتھوں ٹپا مارے، ٹھیک ہے۔ پہنچ چکے ہیں مسجد کرے، ݙیکھدے ہیں کہ مسجد دا کیا کیا کم تھیندا پیا، کیا کیا نہیں تھیندا پیا، کیا کتھاں کتھاں پڄائی ودے۔ ماشاءاللہ، اے ریت، او ریت، کیویں فرق ہے۔ تے مسالہ پلائے نے، مسالہ شسالہ۔ اوہ، اے کیا ہے؟ بس شوکے دا کھوہ ہے۔ او پروں مطلب کہ ترکا مریندا پئے، پاݨی ذری ذری اندی پئی، اندا پئے، ٹھیک ہے۔ ڄل کے پروں مطلب کہ ویڈیو بݨیندے ہیں، تہاکوں گٹر باتھ روم ݙکھلیندے پیوں، گٹر باتھ روم کیندے۔ اے سائیڈ پلائے نے گٹر تے باتھ روم۔ اے وے ویور گٹر، کھوہ ہے کھوہ۔ اے ٻال چکے ہیں سلیپاں کہ مطلب کہ گٹر دے اُتے سٹیندے، ٹھیک ہے۔ اور تساں آپ ہی سمجھدار ہے، تہاکوں پتہ ہے پیا، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اے پاسا مکمل تھی ڳئے۔ بس کجھ ݙینہہ مسجد تیار تھی ویسی انشاءاللہ، نماز پڑھسوں تاں۔ اے چاہ، تاجد دی چاہ لاتی، پہلے چاہ چیک، چاہ ہیسی پئی بھوڳݨ سے۔ آ گدا۔ ٹھیک ہے، کیا حال ہے؟ ٹھیک ہے، کیا کہنا نال رابطہ کریو جی۔ چلو ویور، اے کل کم کیتے نے، ٹھیک ہے، ہݨ مریندے پئن ترکا، ٹھیک ہے، اے سرا استاد مسالہ ہے یا کائنی؟ میرے سیمنٹ کائنی وے نا، کم کوں تساں روکی پیو۔ ماشاءاللہ، ہمت کیتی ونڄے، ہمت۔ ماشاءاللہ، اے ویور کیتی پئے ہمت۔ اے ولا ترکا شرکا مارݨ دے بعد سیمنٹ ختم تھی ڳئے، سیمنٹ ہے کائنا، ٹھیک ہے، جݙݨ سیمنٹ آ ویسی، ولا اپݨے کم کوں ٹریسن، ٹھیک ہے۔ چھت پروں مکمل تھی ڳئے، چھت۔ سرا بھا ٻالی پیو کائنا؟ بھا ہے یا کائنی؟ ہائے ہائے، میں سیمنٹ کائنی۔ پھر اساں ویندے پئے ہیں، گھر دو ویندے پئے ہیں، ٹھیک ہے، ضروری کم تھی ڳئے۔ او کم کرݨ دے بعد ولا فوراً تہاݙے کنے ملسے ہیں۔ بچے او تاں کوئی بھا ٻالے سے، بھا سیک شیک، میں ہݨ ٹر پیا گھر دو، ویندے پیوں گھر، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اڄ دا موسم اے وے ساݙے کرے ڈی جی خان دے، ٹھیک ہے۔ ویندے پئے ہیں گھر دو، چل کر اتھاں بلایا سے، دھکا تہاکوں ݙسیا سے۔ ویور کھیݙدا پئے گیم، توں گیم دوست ݙے، تیں گیم تو۔ اے دستانے پاتی، ماشاءاللہ، ہمت کیتی پئے۔ اے دستانے نے ودی جدا۔ اے گھندو ݙیڈھا زیرو ہے کائنا، اے ݙیکھ رتا نشان ہے وے۔ اُتے ݙیڈھا، گول وے ݙیڈھا اُتے۔ اُتے ݙیکھ۔ کشے وی کائنی 3G، جݙݨ دا نون لیگ کریندے جلسے، ساݙے دی ایویں گیماں کھل ویسن۔ ویور ݙیکھ گھنسو سردی ہے، میݙا ہتھ کپیج پئے مشین تے، مطلب کلیندا پئے مشین دے وچ آ ڳئے۔ افسوس دی ڳالھ تھئی ہے، ٹھیک ہے۔ تے مزید اڄ دا ویڈیو ایہا کریندا، انشاءاللہ ملسے ہیں کل۔ اے جان کریندا میں فری فائر، اساں صحیح ٻیٹھوں، شغل لائی پیوں، ٹھیک ہے۔ اڄ دا ویڈیو ایہا کریندا، بس ݙیکھ گھنسو کرارا، کرارے تے آ ٹیم تے آ، مطلب شاہد آفریدی دا تصویر لڳا پئے۔ ٹھیک ہے، مزید اڄ دا ویڈیو ایہا کریندا، انشاءاللہ ملسے ہیں کل۔ رک، ہک منٹ۔ جیڑھے نویں آئے پئے میرے چینل کوں مارو سبسکرائب، فیس بک تے آئے فالو ضرور کر گھنو۔ جیویں مزید تہاݙے کول ویڈیو پڄ ونڄے، تہاݙے باقی محبت۔ باقی کریندے میں اللہ حافظ، انشاءاللہ ملتے ہیں کل۔ سردی بہت زیادہ ہے۔